تنمير طاس فريدة يريس فراغ يثورا دهيا لويز لا يوان دغا ثورا 3 ايام قبل 8 سنتين قبل ما تمث 3 دغا دي فيسبوك ينس او تدغرا زيغ مازالو نفذي افريد غار موسني افريد غار ثللي دكوياض ميران توالي اما كان يسهل كل شيء غور نغمزون داو صغير ونزرا شيميا نويد انفاغ سكيضلي تعجبغ النومي تعجبغ ثروزيا نوين العاليه يعجبغ العوج دينتيليا نوقاذ نبدل اكنهات فلاغ اتبدل ثورة السولة يمس كريم عشاب السنمار كل ذاغان يون يخدم طاس دي ثوثارتيس السيفين سي جهد طاس دونك جو مي كونطونتي دينا يوني سان دكتوراه دونك ان بي اتش دي اون لينغويستيك يوني صغارا يندقي يوني قدش نطاس غاف يدلس اقبايليه تنمير طاس ماس كريم عشاب ميت قبل دروح ضد فكره وليك غاف في دهيا لويس الزول فلاون الكلية ثم زواروث ثنميرث يثيقا يسيران تجميل تاقيا يدي هي لويز الدينير سنة 3 ووالن غفايني تيانان جاكينيكا ثم زواروث ذا سيرمي دبوين ذا سيرمي دبوي ثبود ذا سيرم خاطر ثورد اونيجال استقبايليث اسميس قريق نيتمورث يبوي غراز محمد الديب في الجزائر زيك الراز ناقي تسكنتني وذي يتارون الصارف نا وذي يتارون الصروميث يرنا الرازاكي ثبويث ذيك سكواسني ذا الناس كواس عدان ما كني دي هي كوداش يوث ذا نتوالم تسنت تصدر ذاكي ثبوي ولا نتاث الرازني اسيا جبار ذا الرازاكي اسيا جبار نا لو بري اسيا جبار تسكنت زيك وذي يتارون الصارف وذي يتارون الصروميث إيه أنشتاقي ذا سيرم مقران الرزن استقبايليث ثقبايليث ذي العناية لو كان ماشي استقبايليث الدورة بالك عاود نتملي ليا الساقي ذاكي بالك عاود كيني بويش فانوس الغاريس اسكو ساد الناس ما كاين يثبويا الراز محمد الديب دونك ثقبايليث ذي العناية تبدا ثورة الصارف تبدا ثورة الصروميث معليش مي تبدا ثورة استقبايليث تاقي إذ العناية ثقبايليث داغن تمطوط نتا ثقبايليث ثورة استقبايليث نكوني ثمسلاي كيف نتمسلاي نعرف نتناغ ثقبايليث تمسلاي تايمات داغني تقبايليين إيس يخدمن تجميل تاقي بواس تاقي دونك اش تاقي الكلي يلها ذا سيرم أين نظني في غاد مسلاي فلاس تيكلياكي إد في الحان سي تعرف ثروميث أرث قبايليث دي هي اسميث كشما لاكول فتسا كاس تسايس كواسن يمرني تكشم قبايليث ار لاكول ماشا وتكشم قبايليث ار لاكول مزيان اني وكنا تغارن صافي تزكليت يمرن تكشم قبايليث ار تسداوي في لونيفرسيتي سقميت بدا ثورة تعرف وسترجو دارا أنا ما تبغض تمسلايث يتحواج ذي وكنا دينا ذا شوي لان ذكولي كينا ذكولي ما بنادم تفدس ماشا في الحان شحال ثغر ثقضاد ثقبايليث اني نزرا بلي ثقبايليث تورا غصك شما غرفاز دي ثمورث وتسهيلا باش تيغار بنادم وسفكينا لا تساوي لكن لها ما ثوث الحان ارمي ثغال ثوراد ونقالين سوس 3 استقبايليث سني مزوره استعرفت معنا في ثمورث في ثلوث ثقبايليث نا لا رياليتي كابيلي في التمثيل دونك نشتاقي كل ذا غن يرناد ذا سيرم نيغو فريد داو فريد الخراريس ذا فريد لي دياكو داش كيف تفدد ثيرين الصروميث ولا انت تغير تقضاد ثقبايليث ذا غن ثوراد استقبايليث بويا رزاقي اسيا جبار اول نظني غاديني غا في سميس امزوارو ميث كاي سميس ديهيا ماشي ذو ثدي مالك انا كي ثقنا نيس دم ديسم ني تختاري فيد هاي غير دهيا ذا زامول سي ان سامبول هاي راغلان ان يونيفرسال هاي غير خاطر دهيا ذ نتاث او ديت تنقالوث يا ندكو سايلا من بعد نتاث
نتا ثيك بغانا تحبس اسمها عرف نروح نستعمر تامورث تفريق نوقافا دهيا يجي يتنقارو ثيقارنا نتحبس ذا شو دهيا في كيس العناية يون ذا عسكري وذا ذي المزي في كيس العناية من بعد فاكن دنان ويذ يتسالونا مزروي ذوينا يدي بوين العسكر نبارافن إمرو قيس أسقر إمرو قيس نصير بنو كيلك شوز ذوينا ذي يتطفن سينان غانت ميتنغان يزمنا سقارون أقارون شقان تاع المير نسن ذي سوريا اون سيري الجسينس صدقرن تاع الفير الجساني مي تصدقرنا الفير في الحاجة ريقني تمورث ذاغن ما تشافاش تلقي في دوريك ني تمورث معنا ثورات ذاغن الجسام يزدغن صافي الجساياكي هيري ني تمورث ثوالات في سيني بردان ثوالات اسمي ذكرن الجسان دي هي الفير ذاغن ذي كاريك ني تمورثاكي مي دوران غفاضماني يذكرني رومنين اوروبيان ذي الكرانين فرنسا صافي ثوغال دونك اسما كينس اماكن يشدد ولا سونيا لاكي دوران غاسكن ما تشاف دهيا يثي دوران ثنقد ثنقالو ثادرنو غاف يسم لويزا ذي مولاني صاحب في ستيفكان ذي سميس نتيلوث ذي سميس احقاني نتا تكسو زلاك النيو تكسو زلاك ثردي هي ما ناوز لك نوري كيسارة هاي غارة خاطر يكون هاد ماضي سكيل النقلان ذي لويزا لويز هتفض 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 الزا لا ناكل ذوك زلاك اي ديني ميجاني غندايلا اثن ثلاث ذا سكيلا مزوارو ذكون كالاكي دورا يجري هني تمورث باش تلقي باغا ونتي ديني اثن ميرثنا تنمير فطاس كريم دهيا اجي كتيرين اثارو داغن تخدم في التسوقيل تنا لا تراديكسيون سكاطاس نميورا غما عرفن اما دي روميون ارث قبايليت يار امديازن وميث ثلاث خدم تسوقيل تارث قبايليت يون قناص الحلاج يون مدياز تمورث الليران اون دغرا غسفرو يديفرنس السوقيل تاكي يطيج ميرا ديالي ميرا يغلي ثيريك تزدغي ميرا قيمة ذي الغاشية في الله كان يدي مسلي ذي الفرح ذا نغني تزقيض تقول ذي نيجي الكاس ميث قرضا سيمي الصفة كي دي تساوي لي مرزم مرا غي فيكلي اكن نوضا اكن يبغو يلي تورا سفكا صواضي جيجا في العمارة جيجا يوث السنمار كلي قد شطسها في ذلس يوث تاع قالت لاكورالتي اللي تخدم ذي البارلمون غينيا ذي الكندا اول غرم جيجا تنميرت صبرينا تنميرت يميد هقام يك تجميل تاقي تناريدي هي انا تناروك يوجد يموتن سواطاناكيا يديستقسان ديال السنين كي نقورا كينيا جو كونيسي با دي هي لويز وقبل 30 دي جوان قعدان السنين ميثموث. Ce jour-là, j'ai appris qu'elle est étudiante brillante, une poète et une écrivaine. Elle est décédée à la fleur de l'âge et n'avait que 32 ans. Quel gâchis! Apparemment, elle accorde une place importante à la femme dans ses écrits. Elle lutte pour la liberté et les droits de la personne, donc elle a occupé une place assez importante dans l'univers féminin kabyle. Pour moi, c'est une guerrière. Elle n'a pas perdu sa bataille contre la maladie. Le cancer l'a prise, mais elle n'a pas pris son amour de défendre la liberté d'expression, la liberté de la femme, et surtout, ses écrits resteront à jamais dans notre histoire. C'est juste la vie qui est faite comme ça. Elle est aléatoire et injuste parfois. Ce qu'elle a laissé derrière elle est une très grande victoire. Dihia a laissé une empreinte dans le monde littéraire et dans le monde féminin de la femme kabyle. Le 19 juillet 2016,
تكتب يونس فرو عندي تهضري المريا دونك توالي مانيس ديال المريا تهضر الناس ملال نتولن ويسن ما ينتناغينو ثمغلي رقان وريفاني واشو قوق ماخت السوسم نتقاغ نتثذا سوغو ورفان تنفالن ستزم ذيث قارية أكر في اللاميهية نافية والية عندها ينطل الزهرني ثموسنيني ثايريني ثنو مني نيضلي أكر ثيني دي توالين دي المريا يا سنيني سقنفو ذي ثلوثة دي هي لهلا كي عطانا كين الكونسير نكبوي شفاني حوزية كثورة إميان يون دي توشولتي ويهليك تنمرتون ثنميرثي ما جيجا نسلم شفاس العجلان يوضاني الكلية يوموضاني عند ملان الطناقيس التصيكس قليلاح سي امبرسيونون يروية غانا تكين ثمليث بوساني تجملت بوسا حسماس التصيتي السنان يوني تارون خدمن تم دياسي شبحنا طاس ايش قاعد يون اسفرو تجملتي دهيا او انت دغرا تنسرد ثفاث سي ثوشان تفرش غاف الصراس تبود الجرح نتللي ديك جنوان تفك تغواس تيغرس تنزف سي شوامية ديك وفوقيس تزرع ذيم يسوى يلتيك ذيم الطيا تفرفر ديك جنوان طجاق يطيج ثقولة ترثيلية تسروني ضوذان مسلان ذايا نور سلفوين تكتوين تقول ضاس نتاون تنيزلان عند غرش النون تثلاوين السماخ وفسيم إسن يملان ذا فريد انتي تيتاوين سو انتيرا إسيذلن ثذولي فسمي زوين ورم تشور ثنايض سندا يونور دي تزيا تين مزيت ميس القفض غف ثون زم ثرض أكوارزيا أنواع ولور تجري حوض يغمد الحزن ستغزيا خاص ثورا كثروحوض اسميم يضبع غاف تيزيا تنمرثي حسماس غاف امسلايناكي ايورا يدهيا لويز ثورا السيوله غدا رشيده تاع لوقاسي انا رشيد بقنان يسمى كلي يونس الماذ اكس غراين الالكترونيك دي جيوث نتداوي في تورونتو يوني قدش نطاس غاف يذل سقباليه ما كنت سنمتر كليه تنمرث عبد الرشيد ميدو وحده ساقيه اسنا تجملتي دهيا لويز ولا غور تنميث صابرينا جبار بثنام داكو شوي قال دينير سوزل كان دهيا لويز ما تولي مذميس اتصح ويجي دقا وذميس تبدل اسميس دونك ثلا لويز او زلاي تغال دهيا لويز دهيا لويز دونك اسميس اونسيف او زلاي تداف تصمنات انت مثل قبان داك يدلول تصمنات يدي كاين طاس ديال كازن تسلاويني تقبايليت ماشي ديونا تدادغا سنمتني كواعاف تروح مشطوحث 32 سكواس ديال عمريس تجايخ سوين الوطن 13 سنه ديال عمريس كان يسعى ميت بدا السفراي سفرو قبايليت ذا شو المعنى ينس كي زكا قراغتي تسكي بوني سفراين قبايليت سي كيحمل تقبايليت تا كي سفرايا 13 سنه تلايا قبايليت ذقول ثمقر تخلط اغرباز من الجزائر تفكاياس توثلايث تفكاياس تعرف تقبليت وكنا تسبقن ثمو سنين تسعة للسكلا ثغانون جاليس جسد يسكنني نار تفكات زدغية اسينا كين سوف غيثيد ذكيوث نتزريجين ثيرا ذي بقايث اسقوس من بعد تغنى دويسين ادفع نفسي الى امامك نار اذكى غيماني غرز ذاتك ذاغن ثورا ثلاثة فرانسيست دونك من زمرد نيني
الدهية اللي يونيفرسال تقبيل ثلاث قبيلتيس 33 تلسان نظام ثم تتراومي تاك فرنسيس يكون هاد السنة انجليزية تاكلو انجليزيت ثم الثالثة الدهية 2016 تولف كاس تغنيت عندها السكين كوامود نتوليسين دينا غير تبدا تساغو تيكتم زواروث استقبايليت ثوراد كيون قدليس ذامود نتوليسين منسمى إفسان نتومنت إديفون دي تزريقين ثيرا لان ديس 11 نيميورا نتمازغا 5 نتمازغا نومالو ذا الماروك 5 نتمازغا ثلماس تجارس النتسات يون ومارو ليبيا نار نتمازغا نسامار داغن هاتاتصون صغيرة هات العربة دي هضر فلاس تسبدي ثينغواث كاين استاغونيت سواراز في العنا ثالي ثلاجة ويقاذي ديفكان إديش كان ليست ورازكي قحريشيس أمزوارو إيه نكلمة واليغ تقشي شمثكي 32 سنة ديال العمر يسلح هذا كم مشروع كان قراحان وذا عندي هذه القرايه تحرش تبدا الدكتورينس ديال الذمسه ليكونومي اطاس زمان درنو مناث خدعت الموت اشو يحوز انا طاس نكيني ديال الموثيس تتمتسات زغال بلا تروح وثوكا ذاك كني نقارن ويا هذا الموت تنحس كان يوث الحاجه حس وغيلي فين تموت القبايل دي لي حاله تروح اتيج دي لي حاله انقف لا دا شو درنا ثناد شو كان لن ولا لنا كارت كان يوميا ثناك زيغ مازالو نفذير افريد غير ثموسني افريد غير ثللي تضرب في القبايل ذك وياض مئة نتوالي وقاعد يربحن وقاعد يسنو الفاين ام شكن يسهل كل شيء غورنغ امزون داو الصغير اورن الصغير شيمي نوغي نفاس قيضلي تعجباغ ثنومي تعجباغ ثروزي نترزو بوغيرانا نواين نالعالية يعجباغ لعوج إذ نتسيلي نوقاذا نبدل أكنا هاد فلاغ أتبدل السلام وكذي زنيق إبغاغتي دنفك أي قبايليا يجي تفوس ديك فوس بانكاث يخداس بانكاث فاروزي وذقوا إلا قن مليلث وكذي زنان قاوين بغاتي دفك ودانا شي نغان ذي الدهية ينغايي في الحاجة ذي سميث كيمانيس الدهية تبغى غديني باللي سكوا سميت اسنك سلعنا يا ثمطوف اقبليو نغمز يغسومتا اورجين يربح زيك تيلاوينك حكمان زيك تمطوف سال قيمة سكوا سميت ديك شمني مكشمان يغتيك سنة غانت نظلون تمازالو تدير غانت ديون اللبسة ماشي ناغ ذينا يثروح ديس تمتسينا وكذا مذيا غام قراني بغا ديني غاسو لما تمتسات وثوكا ذا غاينا كيخصا كواذناكا لا دغا وتسحيغاتي ديني غ الحجاب باكيا عيني كيف غاتي ديني غ الحجاب باكيا خاطر مي ثموت ولا ماشي كي تموت القبائل غوافيك حنقا اميك هو قادني نظن فرحان سوين يظن تموت القبائل فحنا ما نعرف اسمه ونسن ولا ما غاتي ديني غواكيا روح تصغر ماشي يوران يكفل الناس كي تتابع مليح لي ريزو سوسيو وثن ديكو ذيكس اشوغو تسوسيغال وتغسيغال الحجاب يبان هو كيديزن سيسميس ستودرثيس سموسنيس سكلادنس سو سيولي باغت سيولا ديني القبائل مجازيث اطاس نتمسيرين نبوين ادن القدغونس اسنينير ايديهيا لويس سكن فودي ثالويث وثنمية نون
تنميرت دراشيد دغامي دي مسلاي دراشيد في مساقي يجندهن دي ثمورت القبايل نزراك عطاسي قموثن نسيو العفور بي ضا الناس نفكافو ذي وقاذ يقنطرن أقلاع سوول ذو خمم يدسن يلوي داغن يبغانا تسكن تجميل تبوسا يون بوم داكوليس ذا نغماس دي غوميس الوطن جمال عليلات يولد un témoignage où on t'aidera. J'ai rencontré Dihya Louise en janvier 2014. Son profil atypique d'écrivain trilingue m'avait tout de suite attirée et j'avais décidé de faire son portrait pour mon journal. Les femmes de lettres ne sont pas légion au pays, encore moins celles qui passent avec autant d'aisance que d'élégance de l'arabe au berbère. Nous avons passé quelques heures au bureau à discuter d'art, de littérature, d'écriture et de culture en général. Puis, nous sommes allés à la brise de mer, bel endroit baigné de lumière, où je lui ai pris une série de photos pour illustrer mon article. Au-delà du talent, j'avais découvert une âme paisible, une femme sensible, un être tout en douceur et en nuances. À sa parution, Dihya était contente de l'article et des réactions qu'il avait suscitées. Depuis, nous sommes restés amis et il ne pouvait en être autrement car nous avions tellement de points communs, la passion de l'art et de l'écriture, puis l'attachement à l'histoire et à la culture kabyle. Il y avait entre nous l'amitié et la compréhension de deux personnes issues du même vieux terroir, ayant les mêmes rêves et les mêmes cauchemars, vivant les mêmes problèmes et nourrissant les mêmes espoirs. Nous avions presque les mêmes trajectoires. Quand je venais à Bougie, ce qui ne m'arrivait pas assez souvent, je l'appelais au téléphone pour l'inviter à déjeuner si elle était libre. On restait à papoter, à commenter les événements de l'actualité ou à parler de la vie en général. On parlait également beaucoup d'écriture et des idées de romans. Il m'informait régulièrement de l'état d'avancement de ses projets et je l'encourageais à persévérer dans son travail. Nous nous rencontrions aussi quelquefois au café littéraire de Bougie dont elle était l'une des animatrices. C'était toujours des moments intenses d'échanges intellectuels et amicaux. Dihya m'avait demandé à maintes reprises de lui faire visiter le village de la Qala'a Nat Abbas, siège de l'ancien royaume de la dynastie des Nat Abbas, chargé de mystères et d'histoire. C'est un très beau et très ancien village à l'architecture traditionnelle typique. Nous avons fini par convenir d'un rendez-vous pour une belle journée de printemps. Nous nous retrouvions dans notre élément, terroir, culture, histoire. Ce fut une très belle balade historique et littéraire ponctuée par un déjeuner frugal sur des roches en pleine forêt. C'est de cette journée que datent ces photos où on la voit avec une guitare, la mienne, ou souriante dans le cadre d'une vieille porte en bois. Je me rappelle aussi de son coup de téléphone m'apprenant qu'elle avait contacté cette horrible maladie. Elle tenait à avoir mon avis et mes conseils, car 2 années plus tôt, j'avais perdu ma sœur d'un cancer du sang. Elle savait que j'avais accompagné ma sœur pendant tout son terrible parcours. J'ai suivi l'évolution de la maladie de Louisa Dihya et partagé ses espoirs et ses angoisses quand cela était possible. Au plus fort de sa maladie, nous avons pu nous rencontrer. Elle avait commencé sa chimiothérapie et était très affaiblie et changée physiquement. Nous avons convenu d'un rendez-vous à Akvo par téléphone. À l'endroit indiqué, elle était devant moi et je continuais à la chercher des yeux. Téléphone vissé à l'oreille, levant vers moi ses yeux doux et tristes. Elle me dit « Jam, tu ne m'as pas reconnu, j'ai changé à ce point ?» Penaud et confus, j'ai brebouillé quelques vagues explications pour masquer ma gêne. Nous avons effectué une longue balade en voiture vers les hauteurs du Durdura en passant par Alma et Ferry, puis je l'ai accompagnée chez elle. C'était une vraie bouffée d'oxygène pour elle. Elle était très heureuse de pouvoir s'échapper du climat pesant de la maison, du carcan de la maladie, de pouvoir se confier à quelqu'un qui pouvait enfin la comprendre. Tu te rends compte? Il y a des gens qui viennent me rendre visite pour me dire « Il est temps pour toi de commencer la prière », me dit-elle plutôt. Le dernier échange de vive voix entre nous fut par téléphone. J'étais sur la route en train de conduire quand j'ai reçu son appel. Au terme de quelques échanges sur sa santé, elle a eu cette phrase tranquille qui m'a glacé le sang. « Jam, je vais bientôt mourir ». Ce fut assurément l'un des moments les plus difficiles de ma vie. Que dire à une amie dans sa trentaine qui ne demande qu'à vivre
qui vous annonce du temps assuré de celui qui le sait très bien qu'il va bientôt mourir. Que dire? Elle savait que c'était fini. Les métastases avaient atteint ses os et quelques organes vitaux. Passé le choc, bien sûr, j'ai protesté et lui ai demandé de se battre, de ne rien lâcher, que l'espoir était toujours permis. La conversation finie, nous avons raccroché, mais je l'ai rappelé tout de suite après. Je lui ai demandé d'écrire son histoire, son combat contre la maladie qui restera comme un témoignage. Dis, je sais que tu vas vaincre cette maladie. Tu en feras un beau roman autobiographique. Si par malheur le destin en décide autrement, il restera dans ton témoignage qui pourra servir à toutes les femmes qui affrontent cette satanée maladie. Et puis écrire sera une thérapie qui va t'aider, te soulager. Écris tout ce qui te passe par la tête depuis le premier jour. Écris. Lui ai dit. Il a tout de suite dit oui. Quelques jours plus tard, il me disait au cours d'un échange sur Messenger qu'effectivement, cela l'a soulagé beaucoup d'écrire. Au bout de quelques semaines, elle m'avait fait parvenir un témoignage de 21 pages me demandant de le lire et de lui donner mon avis. Je lui ai fait part de mes remarques et je l'ai encouragée à poursuivre. Elle écrivait seulement quand la maladie lui donnait un peu de répit, lui laissait un tout petit peu d'énergie. Un matin, je fus réveillée par un coup de téléphone me disant que Dihya était partie. Cela m'a rappelé cet autre coup de téléphone qui m'apprenait que ma petite sœur était partie. Dihya a affronté sa maladie avec beaucoup de courage et de dignité. Elle est partie, comme à son habitude, discrètement. Elle a écrit et vécu avec beaucoup de talent, de générosité, d'élégance, illuminée de grâce et de douceur les êtres qu'elle touchait. Tous les lieux qu'elle traversait. Depuis son départ, il y a une étoile de plus dans le ciel de la Kabylie. Merci, Dihya. Ton ami Jamal Alilet.